عن ديني. وعن إمام، وعن إمام صادق اليقين. لأجل النبي الطاهر الأمين. نبي صدق جاءنا بالدين مصدقا بالواحد الأمين. دگر مکن به هیچ کجا گفتگوی آب. چون می‌روند به پیش همه، آبروی آب. از هر کجا که می‌گذرد، ناله می‌کند. از چشمه آب چون که روان شد به جوی آب. آن آب رودخانه که در دشت می‌دود، گویی عزیز گم شده دارد به کوی آب. دیوانه‌وار می‌دود و ناله می‌کند، پیچد به کوه نالهٔ غم در گلوی آب. روزی عزیز فاطمه شد خواستار حاضر نشد به خدمت او یک سبوی آب. با خون، با خون وضو گرفت حسین ابن فاطمه در ساحل فرات به جای وضوی آب. بو بیتده مشخص اولار کی، سؤز تحویل وئریلیب و تحویل آلینیب. بو بیتده. عطشان کنار علقمه عباس جان سپرد. عطشان کنار علقمه عباس جان سپرد، چشمی، چشمی به سوی خیمه و چشمی به سوی خیمه و چشمی به سوی آب. آی آمان، آی آمان، آی آمان. تجزیه تحلیل ائله‌یه بیلمه‌دیم. چشمی به سوی خیمه و چشمی به سوی آب. بیر گؤزونن خیمه‌لره باخایدی، بیر گؤزونن سویا باخایدی. آی آمان، آی. محرم خموشی لب اکبر عقیق شد. در پرده ماند قصهٔ راز مگوی آب. بیلدین نه اولدو؟ مهر خموشی لب اکبر عقیق شد. او زامان کی جنگ ائله‌دی، گلدی باباسینین مقابلینده دایاندی. «بابا، عطشم.» تجزیه تحلیل شعر دلیلدیر. شعری اوخویوب کئچمک یوخ. «بابا، سوسوزام.» گؤر نه قشنگ یازیب: «مهر خموشی لب اکبر عقیق شد.» او قدری علی اکبرین دوداغی قوروموشدو. عقیق بیلیرسن ده نه جور اولار؟ عقیق قیرمیزی اولار. امام حسین علی اکبرین دوداقلارینا باخدی. بویوردو: «علی، او عقیق لبیوه بابون قوربان.» آمان، آمان. در پرده ماند قصهٔ راز مگوی آب. امام دوداغین، دیلین سالدی علی اکبر دوداقلارینا قویدو، دوداقلارینا قویدو، دئییم، علی چکیلدی دالی. آغلادی، باشینی سالدی آشاغی. عرض ائله‌دی: «بابا، منی باغیشلا.» «نییه؟» «بابا، بیلمه‌دیم سن مندن برک سوسوزموشسان.» والله، الله. به، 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 به. لب گوهرنثاری. هر کس گئتسه گئتسین ها، سنه قوربان اولوم، تشک‌گذاری‌دیر و بو سرچشمه‌یه منیم علاقه‌ی خاصیم وار. بورانین حواس مخصوصو واردی و بونلاری اوخویاجاغام. شجاعت قمر منیر بنی‌هاشم‌دیر. بلی، هر کس حسینچی‌دیر، اونو اوخویام. هر کس عاشق‌دیر، اونو اوخویام. آچئی طبعیم لب گوهرنثاری، دانیش جذب ائیله عقل هوشیاری. اؤتور شمع و گل و باغ و بهاری، شجاعت وصفینه قیل ریزه‌کاری. یاز عباس عشقینه شعر و شعاری. کئچیبدیر نیمه‌دن الان شب تار، اویاق اولماز بو ساعت چشم دیار. آی اولدوز عرشیده، من ائوده بیدار، اونلار سو وورار، من سؤیلرم یار. گؤزوم آغلار، دیلیم سسلر نگاری. توتوب چرخین جمالین رنگ ظلمت، یاتیب گؤزلر ائدر خلق استراحت. من اما ائتمیشم عشقیمله خلوت، بلی، عاشق گرک چکسین ریاضت، اله سالسین مقام قرب یاری. نئجه شاداب اولار گول شبنمیندن، نئجه بولبول دویانماز همدمیندن. اولار مژگانلاریم تر گؤز نمیندن، قلم یازدیقجا عباسین غمیندن. سیزیلدار جسمیمین هر پود و تاری. اودور عشق فنا فی الله برهان، صفای قامتیندن سرو حیران. ایکی چشم سیاهی سرمه‌ریزان، هزاران یوسف زیبا زنخدان، اولار چاه زنخداندا شکاری. یاتان هر پیچ زلفیندن 200 دل، جمال رایت قوسین حامل، زلال اندیشه‌سیندن ای عشق حاصل، میان‌داری ائده گر بدر کامل، اولانماز حسنونون آیینه‌داری. اونون پابند حقدیر بند بندی، مواساتینده وار روح بلندی. آی آمان. اورک صیادیدیر زلف کمندی، دانیشسا سیندیرار معیار قندی، لب گوهرفشان و آبداری. نه لب، نه آب لب، یاقوت و شکر، زلال چشمهٔ ظلمات کوثر. اگر اؤپسه دوداغیندان سکندر، تاپار سرمایهٔ خضر معمر، اولار کوی بقانین رهسپاری. قدم قویدو ائله کی رزمگاها، باخیب کوه صلابت فوج کاها. شیوخ هرزه‌دل حیله کلاها، تانیتدیردی اؤزون ارذل سپاها. کلامیندن یاغیب غیرت شراری. دئدی: ای بندگان زور و تزویر، عجب نفسوز اولوب خوار و زمین‌گیر. چکیبسیز دین آدی ایله دینه شمشیر، جنایاتوز اولار تاریخه تحریر، قویار حیرتده چشم روزگاری. آدوز مسلمدیر، مؤمنسیز صورده، دیلیز تاریک، اؤزوز ابلیسه برده. قوناق دعوت ائدیب چیخدینیز نبرده، گتیردینیز قلب آل الله درده. یزید پستون اولدونز جیره‌خواری. عبادتدن جبینیز پینه بسته، باش اگدوز واعظیزه حکام مسته. تحیر گتدی ظلموز بت‌پرسته، دیانتدن اولوبسوز ورشکسته. سیزی مفلوک ائدیب دونیا قماری. گله لعنت سیزه، جان اؤلدورورسوز. نماز اوستونده قرآن اؤلدورورسوز. چوخوز عابدسیز، ایمان اؤلدورورسوز. پیغمبر اوغلون عطشان اؤلدورورسوز. ملول آهو را خانه دل فکاری. الا ای تشنگان قدرت جاه، الا ای زاهدان رذل و گمراه، اولون ایندی منیم شأنیمده آگاه. به به. منم ظلمتلرین قلبین یاران ماه. واریمدی عشقیمین روشن مداری. منم تک جرعه‌نوش باده‌ی عشق، وزیر دولت آزاده‌ی عشق، مرید خاکی و افتاده‌ی عشق، بیندیم بوینوما قلاده‌ی عشق، هؤرولموش طره تک مهر نگاری. قویون شیطان نفسی، قویوب شیطان نفسی پای در گل، سلیم عقلیم ائدر طی منازل. امیریمدیر حسین، میر قبایل، اولوب شأنینده 300 آیه نازل. اودور معنای قرآن آری، آری. او کی سالار جنتدیر، حسیندیر. سالار جنتدیر، حسیندیر. او کی شمس هدایتدیر، حسیندیر. او کی روح عبادتدیر، حسیندیر. او کی قرآنا زینتدیر، حسیندیر. ایکی عالمده واردیر اقتداری. او کی سالار سروردیر، حسیندیر. او کی آزاده رهبردیر، حسیندیر. او کی طاهای مظهردیر، حسیندیر. او کی تفسیر کوثردیر، حسیندیر. اونلار عشقی سینیق دیللرده جاری. قسم خلاق کل ممکناته، قسم قرآندا کی والعادیاته، قسم منی آختاران آب فراته. حسین‌سیز، قولاق آس، حسین‌سیز یوخ شرف کل حیاته. به به! حسین‌سیز یوخ شرف کل حیاته. حسیندیر هر ایکی عالم وقاری. قسم والسابقون السابقون، قسم لوح و قلم یا نص نونه، قسم عرش فراخ و نیل گونه، قسم اکبر کیمی ابرو کمونه. حسیندیر آه مظلومون شراری. به به. گرک مجلس آماده‌دیر. اودور ذکریم گئجه‌مده، گوندوزومده. اودور شیرین حکایت هر سؤزومده، اونا قورباندی باشیم دا، گؤزوم ده. منیم جنتدن افضلدیر گؤزومده. نییه؟ اونون نعلینینین گرد و غباری. حسین شهبازیدیر من، حسین شهبازیدیر، شهبر منم من. حسین جانبازیدیر، یاور منم من. اونا فرمانده لشکر منم من. آغام چوخ ایسته‌ین نؤکر منم من. منم پاک عشقینین پروانه‌واری. منم شیر جدل، مرد مواسات. منم حیدرمنش سردار غزوات. حسیندن ال چکم، هیهات، هیهات. واریمدیر پای بوسینده مباهات. نییه؟ سوتوم وئرمیش منه بو افتخاری. سوتوم وئرمیش منه بو افتخاری. بیندیم عشق سلطان عزیزی، بو یولدان نفسیمین اولماز گریزی. ائدیب بختیم منی مولای عزیزی. ننه‌مدیر حضرت زهرا کنیزی، وئریب خالق بیزه بو اعتباری. سالیب سوز عترت طاهانی بنده، غزالان حرم دوشموش کمنده. یانیر بولبول، سولور گوللر چمنده. سوسوز قیزلار. یا زهرا، السلام علیک. سن ده دئ، السلام علیک، یا ابا عبدالله. سوسوز قیزلار ملردی من گلنده. نییه؟ سوسوز قیزلار ملردی من گلنده. ربابین جان وئریردی شیرخواری. آی آمان، آه، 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 آه. بیزه قان اولدو گر آب وضولر. بیر آز انصاف ائدین، ای، بیر آز انصاف ائدین، بی‌آبرولر. دولوبدور اشک چشمی ایله سبولر. بورا باخ. یانیر لب تشنه‌لیکدن ماهرولر. دوشوب دیلدن اوشاقلار اوچون قناری. وئرین بیر مشکیجن سو وار ثوابی، آزالسین قلبیمین غم پیچ و تابی. سو اولسا من سؤووندوررم ربابی، تاپار تسکین اورکده اضطرابی. سو ایچسه دینجلر دیلسیز هزاری. هوا گئتدی لب حقین کلامی، نصیحت قانمادی اشرار شامی. بلی، قاندیرما، بلی، قاندیرما، بلی، قاندیرما، بلی، قاندیرما.